سۇنۋۇكۇڭدا بىرىنچى قېتىم ئىدىيە پەيدا بولدى. بىرىنچى قېتىم ئىدىيە پەيدا بولدى. نىشان پەيدا بولدى. بۇنىڭ نىشانى نېمە بولدى؟ مەڭگۈ ياشاش بولدى. ئۆلمەسلىك بولدى. ئارزۇسىدا ئۇنىڭ. ئارزۇسى. بىرىنچى، سۇنۋۇكۇڭنىڭ بىرىنچى بۇنىڭدا ئىستەك، ئۇ ئۇزۇن ياشاش كېرەككەن، ئۆلمەسلىك كېرەككەن. شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى نەچچە ياغاچنى كېسىپ، چىگىپ، كېمە قىلىپ ماڭدى بۇ. مېڭىپ، لولەي شىنجۇدىن كولەي خۇڭجۇغا باردى. مەن ئىسمىنى ئۇنتۇپ قاپتىمەن. بۇ چاغدا تۆتكە بۆلۈنگەن جاھانچۇ، ھازىرقى يەتتە قىتئە مانچۇكيان دېگەندەكچۇ. ئاشۇ كىتاب يېزىلغاندا. بۇ مىياقتىن ئاياققا باردى. ما دۆلەتتىن ئا دۆلەتكە باردى دەپ چۈشەنسەڭ بولىدۇ. دېڭىزدىن ئۆتتى بۇچۇ كېمىدە. بېرىپ بۇ شۇ ئۇستاز پىرنى تاپتى. تېپىپ شۇ ئۇستاز پىرنىڭكىدە نەچچە يىل شاگىرت بولۇپ ئۆگەندى. بۇ ئۇستاز پىرمۇ قانداق ئۇستاز بىر، ماۋۇ غەربكە ساياھەتتە مەيلى تېلېۋىزىيە تىياتىردا بولسۇن بالىلار، مەيلى كىتابتا بولسۇن، بەك سىرلىق ئادەم ماۋۇ ئۇستاز. بۇ ئۇستاز كىتابتىمۇ بىر چىقىدۇ، تېلېۋىزوردىمۇ بىر چىقىدۇ، ئىككىنچى قېتىم كۆرۈنمەيدۇ. توغرا. ما ئۇستازنى بىز غەربكە ساياھەت كلاسسىك ئەدەبىياتتا بولسۇن، 86-يىل ئىشلىگەن تېلېۋىزىيە تىياتىر، ما ئۇستازنى بىز ئىككىنچى قېتىم ئۇچرىتالمايمىز. مەن نېمە ئۈچۈن بۇ ئاجايىپ سىرلىق ئادەم دېگەندە، بىرىنچىسى، بىرلا پەيدا بولىدۇ، ئىككىنچى قېتىم ئىسمى جىسمىمۇ چىقمايدۇ ما ئادەمنىڭ. ما ئەۋلىيانىڭ دەي ئادەم دەپ سالدىم مەن. سۇنۋۇكۇڭمۇ تىلغا ئالمايدۇ. ھە، ئەمدى يەنە بىر غەيرىيلىك يېرى،